And now it's my pleasure and my honor to introduce my dear friend, Professor Miguel Dolmat, Professor of Internal Medicine and Biology, Mansoura University, Egypt. He is one of the eminent speakers. His talk is about vitamin D and diabetes. As we all know, vitamin D has many extra skincare effects, like endocrine, metabolic, immunological, and anti-cancer. And we are looking forward to listen for the Professor Miguel Dolmat. بسم الله الرحمن الرحيم. أول حاجة بدور على المحاضرة مش لاقيينها. هقولها كده حاضر. هتكلم على فيتامين دي اند دايابيتس، والحقيقه انا سميت المحاضره صان اند شوكر. What is the story؟ طيب بص، طيب وان اند دايابيتس ار بروجريسفلي انكريزنج ان الارمنج مانر، مش طيب 2 بس، لا ده طيب 1 برضه. Identification of easily modifiable risk factors is therefore urgently needed for primary prevention of both type 1 and type 2 diabetes. لازم نبحث عن حاجة سهلة نعمل لها prevention. On the basis of evidence from animal and human studies, vitamin D has now emerged as a potential modifier of diabetes risk. My first part of this lecture about physiologic and the basal physiologic review about vitamin D and type 1 and type 2 diabetes. The basal physiology and the basal physiology of vitamin D and the vitamin D deficiency, basal physiology of type 1 diabetes, basal physiology of type 2 diabetes. لما نعرف basal physiology هنعرف vitamin D ممكن يستخدم ولا لا. أول حاجة الفيسيولوجي، فيتامين دي has been discovered in 1919 as a key anti-rachitic agent. Recently it has been recommended that we must move away from the concept that vitamin D is a vitamin. It is a hormone. Nowadays it is a hormone. This is the types of hormone. Vitamin D, one of these types of hormones. 1,25-dihydroxyvitamin D is a steroid hormone activating a nuclear a nuclear transcripting factor. نسميها VDR, vitamin D receptor, which regulates the transcription of vitamin D responsive gene, regulating a lot of physiologic function. مش بس البون،
ده بيلعب دور كبير جدا في الاميونولوجي، بيلعب دور كبير جدا دلوقتي في most of metabolic process in the body. This is a classical function of vitamin D. It has been known for a long time that vitamin D is essential for bone through the parathyroid gland and calcium metabolism. But nowadays, although the kidney is the endocrine organ known to supply 125 vitamin D to the circulation, we are just beginning to recognize that. كلام ده مهم جدا. Various tissue like macrophage, intestine, pancreas, prostate, etc. not only provide to have a VDR, but also to express the hydroxylase enzyme, so have the capacity for local production. طالما الانزيم ده موجود يبقى عندها الكباسيتي for local production of active form of vitamin D. مش الكدني فقط، لا ده انا عندي حاجات كثيره جدا تقدر فعلا تنتج الاكتف فورم اوف فيتامين دي. This extra renal production of active form of vitamin D is regulated in a completely different manner عن اللي موجودة في الكالسيوم والبون ميتابوليزم and seems to have completely different function. For example, production in macrophage is resistant to stimulation by parathormone but may be directly stimulated by immune stimuli زي الانترفيرون جاما والليبوبوليسكاريد. So there is a mini extra skeletal function of vitamin D may act as antimicrobial, may act as immune stimulant and have a function in insulin secretion and insulin release from the pancreas and many, many other functions for vitamin D nowadays. This is the first part. But what about the basal physiology of type 1 diabetes? لما نعرف basal physiology ممكن نقول في رول للفيتامين دي ولا لا، خاصة ان احنا عرفنا دلوقتي ان فيتامين دي ممكن يبقى اميون ستيمولانت. This is the basal physiologic mechanism. Summarize the basal physiologic mechanism for type 1 diabetes. Type 1 diabetes is a chronic immune mediated disease characterized by selective loss of insulin producing cell as a consequence of interplay of various environmental and genetic factors interplay with each other leading to immunological priming, autoimmune disease, islet cell destruction, insulin deficiency, and the clinical diabetes. But no single factor has been identified. But infection and the diet are considered the two most likely environmental mediators for initiating type 1 diabetes. This is a very important slide. In the absence of adequate vitamin D, in this upper part of the slide, there is deficiency of vitamin D. In the absence of adequate vitamin D, the immune system favors the development of self-reacting T cells, which leads to autoimmunity, Cymus 1 secreting interferon gamma, interleukin 2, interferon alpha in auto mediated cymus 1 cell. ودي بتزود الاوتوميونيتي. لما يبقى عندي cymus 2 بقى بيبقى responsible for antibody. لما cymus 2 تزيد قوي ده هتزود الاوتو انتيبوديز اجينست البيتا سيل. لكن لما يبقى عندي فيتامين 1
فيتامين دي بكميه كويسه ما عنديش ديفيشنس في فيتامين دي ده هيزود الساينس 1 ودي بتعمل نورمال تي سيل فانكشن ما يبقاش فيه اوتو اميونيتي. عشان كده لما يبقى فيه ديفيشنسي اوف فيتامين دي ده هتزود ساينس 1 اللي هو هتزود الاوتو اميونيتي هتزود ساينس 2 اللي هي هتزود الاوتو اميونيتي. بينما لو انا عندي فيتامين دي سفيشنت فيتامين دي سبلاي ده طبعا هيقلل الاوتو اميونيتي لانه بيزود الساينس 2 اكتر الساينس 1 اكتر من الساينس 2. ويمكن ده بيبان في اكتر من سلايد زي ما احنا شايفين كده ديفرنت هابلو طيب للميجو هيستو كومباتيبلتي مليونز كود افكت ساينيك سيليكشن باي بروموتينج بوستيف اند اور نيجاتيف سيليكشن اوف ايليت تي سيل ذا انيشال برودكشن اوف نايف ايليت رياكتيف تي سيل مي اوكير اوتسايد ذا تارجت اورجان اند كود بي درايفن باي سيلف انتيجين اند اور كروس رياكتيفيتي باي مايكروبيال ايجنت. الملخص ان ات ذا افكتور ستيج بوث سي دي 4 and CD8 T cell share in insulinitis and cell loss. A presentation of islet antigen is enhanced by upregulation of MHC class 1 and 2 expression and antigen release. ويمكن ده يقول لنا ان vitamin D down regulate antigen presentation وهيقلل الموليكيول اكسبريشن اوف انتيجين بروديوسينج سيل سبيشالي دنتريتك سيل اند سو شيفتنج ذا ساينس بالانس توارد ساينس 2 فينوتايب ويتش بروتكت فروم ديستراكتيف ساينس 1 باسوي. يبقى الملخص ان احنا لقينا ان فيتامين دي بيقلل الاوتو انتي بوديز وبالتالي هيقلل الدستراكشن بتاع الايليت سيل وله رول في هذا الكلام. ده على الثيوريتيكال باك جراوند اللي احنا عرفناها من الميتابوليزم. لكن ما هو الواقع؟ هل الواقع ده شفناه في الابيديمولوجيكال سبورت؟ هل في ابيديمولوجيكال سبورت للسيرو اللي احنا قلناها ديت؟ والابيديمولوجيكال سبورت ده مبني على ثلاث حاجات، على حاجات جيوغرافيكال، على حاجات سيزونال وهيستوريكال. طيب نشوف حاجه حاجه كده، دي جيوغرافيكال يقول لك ان دول الشمال اللي عندها الجو بارد من اكتر دول العالم اللي فيها تايب 1 زي فنلاند عندهم تايب 1 بنسبته عاليه جدا ما بيتعرضوش للشمس كتير عندهم فيتامين ديفيشنسي بنسبه عاليه وبالتالي قد يكون ده احد اسباب اللي مزوده تايب 1 دايابيتس. ده كلام دلوقتي بيذكر في المراجع اهل الشمس. وكمان وجدوا ان تايب 1 دايابيتس بتزيد في فصل الشتاء اكتر والانسنس بتاعها في فصل الشتاء اكتر قد يكون برضو لعدم التعرض مع الشمس وقد يكون لزياده الفيرال انفكشن في هذه الفتره. الانفكشن برضو بيزيد في هذه الفتره والسان اكسبوجر برضو بيقل. والهيستوريكال الحقيقه انسدنس اوف دايابيتس ان تشيلدرن اندر ايج 10 يير ان نورواي وجدوا فعلا من فتره بعيده قوي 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 ان في علاقه بين الدايابيتس والديفيشنسي بتاع فيتامين 1 فيتامين دي. كومولاتيف انسيدنس اوف دايابيتس فروم 3 يو كي بيس كوهارت ا بروجريسيف ليفت شيفت ان ايج اوف اونست اوف ذا ديزيز از شون. كل ما قلت الفيتامين دي سبلمنتيشن في اليونج لايف كل ما زاد الانستنس بتاع الدايابيتس في تايب 1 دايابيتس. وده السيتويشن اللي احنا قلنا عليها في فنلاند ان في نسبه زياده جدا في الدايابيتس كل ما قل السبلمنتيشن بتاع الكالسيوم كل ما زادت نسبه الدايابيتس في تايب 1. وعشان كده قالوا during the decades that incidence of type 1 diabetes has been increasing the dose recommended has been reduced. كل ما قل فيتامين دي كل ما زادت نسبة تايب 1 دايابيتس. دي من الهيستوريكال ستاتس اللي موجودة ودي ايفيدنس كلها بتؤكد ان لكن طلع لهم بقى حاجة غريبة جدا. الكويت بلد حر جدا ودرجة الحرارة فيها عالية ف
فوجدوا ان الكويت has the single highest rate of type 1 diabetes. يبقى برضو دي قصة تانية, يعني مش قضية السان اكسبوجر والكلام ده, لكن الغريب ان هم لما عملوا استادي في الكويت والسعودية على فيتامين دي ديفيشنسي, البلاد اللي فيها سان اكسبوجر بنسبة عالية جدا, وجدوا برضو ان في نسبة عالية عندهم في فيتامين دي انسفيشنسي وفيتامين دي ديفيشنسي. واعتقد ان الستيت في ايجيبت لقيت البيبرز قليلة قوي بتقول برضو احنا عندنا فيتامين دي insufficiency و vitamin D deficiency موجودة عندنا. The changing demographic of childhood diabetes has major implications for our standing of the disease. وفي ناس بتتكلم دلوقتي على لازم قد يكون ل vitamin D في early life protective action. لو احنا بدنا في early life ممكن يدي protective action. دي بعض supporting studies اللي بتقول ان فيتامين دي قد يكون له رول في البريفكشن اوف تايب 1 دايبتس. دي ميتا اناليسيس الحقيقه بتوري ان فعلا كل ما جينا الناحيه دي كل ما كان ده بروتكتف. دي ستاتس كتيره جدا بتقول ان فيتامين دي قد يكون له بروتكتف افكت, وفي ستاتس ثانيه بتقول ان هو ممكن ما يكون يبقى نيوترال, وفي ستاتس اخرى بتقول ممكن ما يكونلوش اي بروتكتف افكت بل بالعكس ممكن يكون له harmful effect. لكن الريزلتس عموما بتاع معظم الستاديز دي suggest that vitamin D supplementation in infancy may offer protection against the development of type 1 diabetes. ولكن in conclusion there is evidence from observational studies that vitamin D supplementation in infancy might be protective despite limitations, لكن احنا محتاجين ان احنا نعمل ويل كنترول randomized study لان معظم هذه الستاديز كانت observational studies. طيب diabetes احنا كلنا عارفين ان هو عبارة عن insulin resistance وعبارة عن يعني insulin resistance و insulin deficiency دو التو main cause اللي موجودين في type 2 diabetes. كلنا عارفين الكلام ده, لكن في ناس برضو بتتكلم على ان في لينك بين فيتامين دي انفيرومنتال فاكتور سواء كان سفيشنسي او انسفيشنسي. ليه؟ وجدوا ان في ريسبتورز لفيتامين دي موجوده في البيتا سيل, وجدوا ان لما بيحصل في دي ار بوليمرفيز بتزيد الانسيدنس اوف انسولين ريزيستنس وبتزيد الانسيدنس اوف دايابيتس. بل قالوا ان الفيتامين دي له important role in insulin secretion, له رول كبير جدا في الانسولين secretion, وهو اصلا اللي بيزود الكانسر انتري اللي بيدخل البيتا سيل عشان يزود الانسولين ريليز, وبالتالي قد يكون له رول كبير قوي في الانسولين ريزيستنس nowadays. ودي يمكن بعض الحاجات اللي بتبين فعلا ان في بعض الجينيتك يعني 3 points can correlate genetic susceptibility to type 2 diabetes with the vitamin D endocrine system of the individual regardless of the efficiency or deficiency. أول حاجة من الإثبات لو حصل VTR polymorphism بيزيد type 2 diabetes, لو vitamin D binding protein حصل genetic variation برضو بيزيد diabetes, وآخر حاجة الوان ألفا هيدروكسيليز بوليمرفيز برضو بيزود الدايابيتس. فقد يكون هناك علاقة كبيرة جدا بين الجينيتك سسبتبيليتي لتايب 2 دايابيتس اند فيتامين دي, زي ما عرفنا ان في علاقة مع الانسولين ريزلتس. ايه السبورتنج ستادس على كده؟ في الناشونال هيلث اند نيوتريشن اكزامينيشن سيرفي بريفيلد ذات فيتامين دي ديفيشنسي ووز اسوشيتد ويز انكريزد ريسك اوف تايب 2 دايابيتس. النفس هيلث ستادي برضه بتوصل لنفس الريزلت ان في علاقه كبيره بين فيتامين دي وبين الدايت. دي كلها ستاديز الحقيقه, لكن مفيش ولا ستادي, دي كلها اوبزرفيشنال ستادي, لكن ستادي قالت ان فعلا له دايركت رول وقدرت تربط بين فيتامين دي بالكوز لتايب 2 دايابيتس. ما عندناش ستاديز كتيره, كل الستاديز اللي عندنا زي ما احنا شايفين كلها اوبزرفيشنال ستاديز, وممكن تدي conflicting results. بعض الـ studies بتدي ان الريسك بيقل. عشان كده بنقول is vitamin D simply a marker؟ السؤال اللي مش عارفين نجاوب عليه برضه دلوقتي,
هل فايتامين دي سيمبلي ا ماركر اوف انكريزد ريسك فور ذا ديزيز ولا كوز بيشترك كوز اوف تايب 2 دايابيتس؟ ما احناش عارفين يعني هل هو ماركر ولا كوز للدايابيتس؟ ما عندناش. فعشان كده وي ار ان نيد فور راندومايزد كنترول ترايل. ليه؟ لان معظم الستادز اللي اتعملت كانت سمول اندر باورد ستادز وفيها نسبة كبيرة جدا حصل فيها دروب اوت ومعظمها بوست هوك اناليسيس وفي لارج فريكوانت فيتامين دي دوزز في نورمال جلوكوز تولرانس واشتبش تايب 2 دايابيتس. ماي لاست سلايد الدايابيتس طبعا بريجننت والكرنت فيتامين دي ستيتس الهايبوفيتامينوزيس دي از بريجننت حتى في المناطق بتاعتك اللي هي فيها شمس كتير. فيتامين دي اند دايابيتس ايفيدنس بالنسبه للميكانيزم صح عارفين ان في علاقه دلوقتي الاوبزرفشن ستادي بتقول صح لكن اكتر ناو ما عندناش راندومايزد كنترول ترايل عشان نقدر نقول ان فيتامين دي له علاقه بالدايابيتس. عشان كده بنقول وي نيد راندومايزد كنترول ترايلز ان ابروبريت بوبيوليشن تو اسيس ذا ايشو اوف كوزاليتي بالنسبه لفيتامين دي اند دايابيتس اند سنتي. Thanks, Professor Mujahid. أنا بس عايز أول حاجة تأكيدا لكلام الدكتور مجاهد إحنا في كلية الطب بقى مسجلين رسالة دكتوراه على فيتامين دي أند دايابيتس الحقيقة عاملينها على 100 عيان اشتغلنا على سنة كاملة وأستونش الدكتور مجاهد قال رغم إن إحنا في السنة الجاية الفيتامين دي ديفيشنس إز فيري كومن على سب كلينيكال ليفل مفيش سكليتال مانيفستيشن والفيتامين تايب 1 وتايب 2 دايابيتس الاثنين فيهم فيتامين دي ديفيشنسي فلما ادينا فيتامين دي وكالسيوم على مدى 6 شهور الناس الانكنترول حسب لقينا البلاك جلوكوز حسب ماركت بروفن في البلاك جلوكوز ليفل فهنطلع توصيات السيستم السيرنج ما اتنشرتش ما اتلقتش ان هو لازم يبقى سكرين كل الناس الدايابيتيك تايب 1 وتايب 2 سبيشال في الانكنترول مش بس ان هو بيعمل رقعه او يعني بيعمل امبروفمنت في جلايسيميك كنترول كمان ممكن يفيد في البريفنشن بتاع الايه تايب 1 وتايب 2 دايابيتس سبيشال في الهاي ريسك. نشكر حضرتك دكتور مجاهد وبرضه بالتذكره برضه كنا عاملين برضه مناقشه رساله ماجستير في جامعه طنطا استاذ الدكتور مجاهد برضه كان له شرف ان كان مناقشه كانت على الانسولين ريزيستنت اند تايب 1 كابتن حوالي سنه دكتور مجاهد برضه كان في لينك بتوين الانسولين ريزيستنت اند فيتامين دي ديفيشنسي استاذ الدكتور عبد الفتاح. هو تعريفا طبعا الموضوع هايل وفيري انترستنج سبجكت احنا برضه عملنا شغل في القصر العيني على فيتامين دي ديفيشنسي ان دايابيتيك بيشنتس وذ ليفر سيروزس وقلنا اللي هو الاونلي بريدكتيف فاكتور ان ذا مورتاليتي يعني نوت ريليتد تو ذا ستيج اوف ليفر سيروزس فدي كانت نشرناها بيبر فهو فيتامين دي يبدو ان هو جريت لينك ما بين الدايابيتس والتايب 2 هيباتوجينيك دايابيتس يعني ات شود بي ريلي يعني ستادي. Thank you. نشكر حضرتك استاذ اتفضل. Very good question. زي ما انا قلت في الاول ان فيتامين دي nowadays is an immune stimulant hormone. عندنا two pathways. One pathway through sinus one and the other pathway through sinus. Two pathways دول ماشيين يعني parallel with each other في البودي كله يعني. لما بيحصل ان سينس 1 بتاخد اوفر هاند لاسباب ممكن تكون حاجه جينيتك موجوده بريسبوزينج ده بيزود الاوتو انتيبوديز اللي هي بتعمل ديستراكشن للبيتا سيل وبتعمل الانسولينايتس اللي حضرتك قلت عليها. هم لقوا ان فيتامين دي لما بنعمل سبلمنتيشن بفيتامين دي بيزود الباسوي بتاع سينس 1 اللي هو بروتكتيف سينس 2 اللي هو بروتكتيف فبيقلل الاوتو اميونيتي بيقلل الانتيجين بيقلل الانتيجين برودوسنج سيلز فبيقلل جروس فوت اميونيتي وبالتالي بيقلل الانسولينايتس.
ده على السوليتيكال باك جراوند، ده محتاج يعني سبورتنج ستادز يعني، لكن على السوليتيكال باك. بس هما بيقولوا لازم تعمل سبلمنتيشن لفيتامين دي ايرلي ان لايف، يعني مش بعد الاطفال من عند 10 او 15 سنه، لا ده المفروض البروجرام ده يبدا سو ايرلي ان انفانسي، ان احنا نعمل سبلمنتيشن لفيتامين دي. زي ما بقول لاستاذ محمد شاوي، انا كنت مستغرب قوي ان انا الاقي عندنا فيتامين دي في المناطق بتاع فيتامين دي ديفيشنسي وانسفيشنسي، يعني في حاجه اسمها انسفيشنسي وفي حاجه اسمها ديفيشنسي، فعندنا فعلا انسفيشنسي وديفيشنسي بنسبه عاليه برغم ان احنا تروبيكال ايريا. عندنا ممكن البلوشن ده احد الاسباب اللي مذكوره في بعض البيبرز، لكن الحقيقه عندنا فعلا فيتامين دي ديفيشنسي. وانا كنت مستغرب لما ظهرت البيبر بتاع الكويت، جمعت لقيت البيبر بتاع من الكويت سابع دوله في العالم في التايب 1 بيزيد فيها تايب 1. طب دي دوله فيها درجه حراره عاليه بتزيد عن 50 درجه الكويت، ومع ذلك لما شفت الستاتس لقيت ان في فيتامين دي ديفيشنسي وانسفيشنسي موجوده في الكويت برضو. والدليل فعلا ان في علاقه لو حضرتك بصيت للفنلاند ستادي، دي احسن ستادي معموله في المجال ده الحقيقه، وكانت اوبزرفيشنال ستادي ومعموله على اكثر من 40,000، يعني ستادي كبيره جدا، انا بس ما جبتش تفاصيلها، انا جبت بس الكيرف بتاعها، معموله على اكثر من 40,000 ومنشوره في 2013، يعني حاجه فيري ريسنت بتقول ان في اوبزرفيشنال لينك ما بين فيتامين دي وما بين الزياده الرهيبه اللي بداوا يلاحظوها في الفتره الاخيره في الانسيدنس اوف تايب 1 دايت. بنشكر حضرتك استاذ دكتور مجاهد على الفيري ساينتفك اند بيفيد ليكشر.